بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام: آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود باك الصلاة والسلام. سكان الحب كاسات الوصال، فقلت لحمرتي نهبي تعالي. وولاني على الأكتاب جمعا فحكمي نافذا في كل حالي. مريدهم وتب وشتخ وغني وافعل ما تشاء فالاسم كمالي. مريدي لا تخف، الله ربي أتاني رفعة نلت منالي. درست العلم حتى صرت كتبا ونلت السعادة من مولى الموالي. عبد القادر المشهور اسمي، وجدي صاحب العين الكمالي. تقبلني ولا تردد سؤالي، أغسني سيدي انظر بحالي. نارا تكبير، نارا رسالة، نارا تحقیق، نارا حیدری، نارا غوثیہ. نہایت ہی واجب القدر رونق بزم، صدر بزم، زینت بزم، فخر العلماء، فخر اہل سنت، حضرت مولانا محمد شفیق سیالوی صاحب جی دا مجدو
عزیزم و نور چشم حضرت علامہ محمد عرفان صدیقی صاحب اور برادر محترم محترم ڈاکٹر گلزار احمد صاحب قبلہ وجی شاہ صاحب اور واجب القدر میرے عزت باپ بھائیو بزرگو دوستو عزیز بچو بحمد اللہ تعالیٰ بڑی روحانی تے وجدانی بزم سجی ہے اور جنہاں دے ذکر پاک دے حوالے نال اج دی بزم منسوب ہے امید ہے اور یقین ہے کہ آپ دی نظر کرم بھی ہوئے گی اور اساں سیاکاراں نوں اپنے محبوباں دا صدقہ مالک جولیاں بھر دے گا ابتدان حصول برکت لئی میں نے حضرت شیخ عبد القادر جیلانی دا قصیدہ پڑھیا تاج برکات نصیب ہو جا بڑے محبت اہل علم حضرات بیٹھے میرے استاد بھائی بھی ہیں جوان سکالرن اے لوگ مسجد ممبر و محراب دے زینتن اور شب و روز اللہ رسول دیئے توہن من گلہ سنانن اللہ تعالیٰ ایسے علماء دی علم و عمل اچ مزید برکت عطا فرمائے اے ساڑے دین دی مسجداں دیاں محافل دیاں رونقاں نے لوگ اللہ من توہن ایسے لوگاں دی قدر دی توفیق عطا فرمائے انہاں دی مہربانی ہے خود شفقت کر دینے محبت کر دینے بڑے محقق علماء نے اور حضور ضیاء الامت دی نگاہ خاص بھی نہ ہستیاں نو نصیب ہے تو میں حاضرین محفل قرآن مجید فرقان حمید دی ایک آیت کریمہ دا سہارا لے کہ اپنی گفتگو دا آغاز کرداں اور آپ دی محبت بری سماعت مطلوب ہے ارشاد باری تعالیٰ ہے خبردار لوگو بے شک جڑے اللہ دے دوست نے اللہ دے ولی نے انہاں نہ کوئی خوف ہے نہ کوئی غم ہے یہ میرے اللہ اعلان فرمایا اللہ توجہ دیوا کے خبردار غور فرماؤ انہا اولیاء اللہ بے شک اولیاء کرام نو اللہ دے اولیاء نو دوستانو لا خوفن کوئی خوف نہیں بلا ہم یخزنون نونن کسی کی دا غم میں اور ایک کونن اگر انہ دی پہچان فرق دسی کہ کون لوگنے اولیاء کرام اللہ زین آمنو جڑے ایمان لے آئے وکانو یتکون اور پریزگاری کر دے رہے یہ دو اللہ نے انہ دی علامتہ بیان فرمائی ایمان لے آئے اور پریزگاری اللہ پھر فرمائے لہم البشرا فی الخیات الدنیا وفی الاخرہ انہ دی دنیا بھی خیر و عافیت و بشارت ہی بشارت ہے تی آخرت دی زندگی بھی بشارت ہی بشارت ہے حدیث مصطفیٰ علیہ السلام ارشاد پاک ہے میرے کریم آقا نے فرمایا المرء ما من احب جس تنال محبت دنیا تے ہوئے گی مرن تو بعد اسے دی سنگت نصیب ہوئے گی فاضرین خوش نصیبی تو آڈی میری کہ اللہ نے سن اپنے محبوب بندے دی محبت عطا فرمائی ہے جیڑ اس تو معروماً انہاں دا اپنا نصیب ہے اور حاضرین تسی تو میں مہینے بعد گیارمی کر دے ہاں یا سال بعد عرص پاک گیارمی دا منا دے ہاں اللہ دی شان ویکھو سنو اپنے پیارے بندے کتنے چنگے تے کتنے محبوب بن حکم خدا وضو کر اچھا میرے اللہ نماز بس تحقیقی شرائط وضو شرط ہے کپڑے پاک ہوں جگہ پاک ہوئے نماز دا وقت ہوئے خالص نیت ہوئے کہ یا اللہ میں پڑھا تیری خاطر چار رکعت نماز فرض فرض اللہ تعالیٰ دے یہ اللہ دی بارگاہ چ عبادت ہے سب کچھ کھانا پینا بولنا سب گناہ ہوئے دا حرام ہوئے دا اپنی عبادت اس کھڑا کر کے ایسی تم مہینے بعد گیارمی یا سال بعد میرے رب فرمایا میں اپنی بندگی ہر رکعت وچ اپنے یاراں دا ذکر کرا دیا گا پڑھا نماز ریاض حکم کی آنکھوں دے صراط المستقیم یا اللہ صراط مستقیم عطا فرما بندہ نمازی ہے قرآن دو مندا حدیث نو مندا اللہ نو منی کھڑا اُتے محبوب دا کلمہ پڑھتا تو یا اللہ کیا کہ آنکھ کھڑے ہو کہ اے دن الصراط المستقیم یا اللہ صراط مستقیم دیا تاید عطا فرما پھر نالی فرمایا صراط مستقیم کیڑی صراط اللذین انعمت علیہم
یا اللہ انہ لوگان دی راہ وکھا جنت تو نے انعام کیتا ہویا ہر رکعت وچ اللہ اپنے یاراں دا ذکر فرما رہے اور دا وعدہ بھی ہے میرے بھائیو کہ فذکرونی اذکرکم میرے بندے تو میں یاد کر میں تن یاد کر سا یہ اللہ دا فرمان ہے تو میں یاد کر میں تن یاد کر سا اس آیت دا ترجمہ کر کے میرے بھائیو گزر بینے ہیں اصل جدو اللہ نو آکر یاد کرنا تھے اللہ ہو دی تسبیح پڑھنی الرحمن یا رحیم یا کریم نماز ہے تلاوت ہے اللہ دی یاد ہے یہ تے گل سمجھ آ گئی کہ اصل اللہ نو یاد کیتا دا نہ لیا جڑا اللہ فرما رہے اذکرکم میں تہن یاد کرے سا کیا اللہ بھی لفظ اللہ ہی آکھنا یاد نو یاد ہے نا بھائی اصل تے اللہ دا نہ لینا اللہ فرما رہے اذکرکم میں تہن یاد کرے سا تب مولا تو کیویں یاد کرے سا یہ جواب ہے نا میرے پیارے تو زمین تے فرید عبدالقادر تو فرش تے بے کہ اللہ اللہ کرے سہ میں عرش تے عبدالقادر عبدالقادر تے چرچے را دیا گا اذکرکم کسی مفتی کو پوچھ لو جا ترجمہ کیے میں تنو یاد کرانگا تو واضح بات ہوئیے جیڑا بندہ اللہ دا ذکر کر دیا زندگی گزار دے میرا رب او دے دیوے نا دے کدی نہیں بجھن دے دا نا میران دے نا وزیران دے نا امیران دے نا وزیران دے دیوے بل دے صدا فقیران دے دیوے بل دے صدا فقیران دے آرین میں فرزر آگے آجاؤ تمام مسلمان بیٹھے ہو ہر مومن دے دو دشمن نے میں ولایت مفہوم سمجھا کے تھوڑا عرض کر کے گیا ہوں ہر مومن دے دو دشمن نے ایک کافر دشمن نے ایک شیطان ذرا دھیان دینا بڑا علمی نقطہ ہے عقیدے دی اصلاح ہو جائے گی ایک کافر دشمن ہے ایک شیطان دشمن ہے ان کافر چھوٹا دشمن ہے شیطان بڑا دشمن ہے ایک چھوٹا دشمن ظاہر ہے نظر بھی آندہ ہے بڑا دشمن نظر بھی صدرات ذرا توجہ فرمیسو ایک صدوار دا فوجی مجاہد پاکستان دے آرمی دے اندر بھرتی ہو گیا انتظامی امور دے اندر دے ڈیوٹی ہے یا بارڈر تے چلا گیا تمام آلے لمد رات بیٹھے ہو ذرا غور فرماؤ گے فوج دے اندر بھرتی ہو یا سنے نبی دا کلمہ پڑھ دے دا سال بیس سال نوکری کر دائے جنگو جدال دا محول ہے دشمن دی فیر آئے کافر فیر مارے مجاہد شہید ہو گیا حاضرین کوئی ان پڑھ تو ان پڑھ بند ہے اس کو پوچھ لو تیرا کے خیال ہے ایک کافر دی ہتھوں مویا کے خیال ہے کیسی زندگی ہے وہ ان پڑھ بندہ بھی آکسی شہید ہے یہ سارا نقید ہے نا اے شہید ہے اللہ دا قرآن دے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اَمْبَاد خبردار سوچنا بھی نہیں آکھنا تے بعد دوسرے مقام تے فرمایا وَلَا تَخْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ اَمْبَاد جڑا اللہ دی راہ وچ مر جائے اسنو مردہ گمان بھی یا اللہ ساڑھا بندہ کدھی نماز پڑھ دائی کدھی ادھے روزے کہیں رہ گئے اسی جان دیں اسنو صد والدہ ہے تے فرمایا وہ بندہ شہید ہے قرآن دا فیصلہ کافر دے ہتھو مر گیا بارڈر تے ڈیوٹی دے رہا ملک و ملہ دی نگوانی کر رہا جیڈا بھی گنگار ہے ادھی موت کی ہے شہید ہے تے شہید نو اللہ کے فرمایا وہ زندہ ہے شہید زندہ ہے اس تو تک کسے مکتبے فکر دا کوئی اختلاف نہیں تو کس دیت ہوں کافر دیت ہوں اگر وہ بچ جائے تو غازی ہے جب مر جائے تو شہید ہے چھوٹے دشمن دیت ہوں مر گیا میرے رب انعام فرمایا کہ ادھی زندگی دی گناہ ماں فرما دیا گا اسے ایک جان دیتی ان دس جانا عطا کر دیا گا جیڑا چھوٹے دشمن نہ لڑے وہ مرن تو بعد بھی زندہ ہو جائے
شیطان اس تو بڑا دشمن اس نے او 5 منٹ 10 منٹ یا 15 منٹ جڑی جان قربان کیتی مقابلہ کیتا اس اس جان جڑی اس رب دے نام کیتی اس وقت دا صدقہ اللہ دا وعدہ اس نے میں انعامات تو نواز دیاں گا اعلی زندگی عطا فرما دیاں گا تو میرے بھائیو جدی موت فی سبیل اللہ ہوئے او مرن تو بعد زندہ ہوئے تجدی زندگی بھی فی سبیل اللہ ہوئے تو موت بھی فی سبیل اللہ ہو دی اعلی زندگی دا عالم کے ہوئے گا جن ساری زندگی اللہ دی یاد اچ گزاری لکھن کلمے پڑھائیں خدا وال لوگن دے رجوع کرائیں اس ہستی دی زندگی اور بعد از وصال زندگی دا عالم کے ہوئے گا او حاضرین محفل اس آیت کریمہ دی روشنی حضرت غوث العظم سرکار نو غور کریے اللہ تعالیٰ فرمایا خبردار الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون انہاں نہ کوئی خوف ہے نہ کوئی غم حضرت شیخ عبدالقادر جیلانی دی زندگی سوانے نو ذرا سامنے رکھنا ہے میں کچھ تعارف بھی پیش کراں حصول برکت لے الذین آمنوا وکانوا یتقون او لوگ جڑے اللہ تا ایمان بھی لے آئے تب پرہیزگار بھی رہنے میرے مسلمان بھائیو بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیداور پیدا حضرت شیخ عبدالقادر جیلانی دی زندگی نو ذرا اس آیت کریمہ دی روشنی دیکھ دیاں تقوی دکے معیار جدی ماں بھی ولی آتے باپ بھی ولی پھپھی ولی نانا ولی تے پھر حضرت عبدالقادر دا آپ مقام سمجھاؤ آپ دا لقب محی الدین آپ دا اسم گرامی عبدالقادر آپ دا نام نامی عبدالقادر آپ دی کنیت ابو محمد فادرین آپ دے والد محترم علامہ صاحب تو واقعہ سنایا ہوگا شیخ ابو صالح جنگی دوست تقوی اور پرہیزگاری دا عالم کیے سیب معاف کرانے لئی بڑا لمبا واقعہ کئی بار تسا سنیا چل دیاں ندی چو گزر دایا سیب آپ نے اٹھا لیا کھا لیا ادھا کھا دا فوراً خیال آیا کف اللہ جس مالک دا اس مالک دی تو میں اجازت ہی نہیں لئی ہنجا کھا بیٹھا چلو تلاش کردا کہ جیڑا اس دا مالک ہے اس نے مل لواں اس کو معافی مانگ لواں چل دے گئے اگے ایک باغ او دی ٹانیاں دریا چ ندی چ جھکی ہوئیاں نا آپ سمجھ گئے پتہ کیتا او دا مالک بھی مل گیا انہاں دا ناں سی حضرت عبداللہ سومئی بھائی میں سیب معاف کراونا اس جوان دے اس تقوی دا عالم ویکھ کے اللہ اکبر حضرت شیخ ابو صالح جنگی دوست حضرت عبدالقادر دے والد دی بات کر رہے ہیں جوان دے تقوی دا عالم بے کے ابو عبداللہ سومی فرما دینے بیٹا میں معاف کرن لئی تیار ہوں لیکن ایک دو شرائط نے مننیاں پہن گیاں آنکھ قبول کرتا معاف کر دیاں گا آپ فرمائے میں تیری ہر شرط قبول ہے سیب کھا دا معاف چکر تقوی پرہیزگاری کے چیزے آپ نے فرمایا اتنے سال میرے باغ دا مالی بن او بھی قبول کیتی اس تے عمل فرمایا جدو شرط پوری کر لئیے اس تو بعد آپ فرمانے نے ایک اور شرط ہے میری دھیے اکھا چو انیے زبان چو گنگیے سر تو گنجیے ہاتھ پیر تو معذور ہے او دے نال تن شادی کرنی پے گی حضرت شیخ ابو صالح جنگی دوست پہ فرما دین سوچی بہ گئے نے کہ بیوی ہوں دیئے خدمت کر دیئے بینو سمال دیئے ساری زندگی میں نے یہ عورت سمالنی پے گی پھر خیال آیا ہے چند روزہ زندگی گزر جائے گی عدد سیب اگر معاف نہ ہویا روز قیامت کے جواب دے آنگا تقوی دا عالم آپ نے شرط قبول کر لی نکاح ہو گیا جدو جس کمرے دے اندر آپ عبادت کر رہے نے بی بی آپ دیو زوج محترمائی نے آپ نے اکھاں جھکا لیاں ایک بار ڈٹھائے پھر اکھاں جھکا لیاں بڑے پریشان صبح دے وقت حضرت عبداللہ سومئی آپ دے جڑے سسر سن
کیوں پریشان ہو آپ پہ فرما دن جس عورت دا آپ نے ذکر فرمایا جس عورت دنال نکاح ادھر آتو یہ میں عجیب عورت رٹھئے میرے کمرے چاہیے نہ ہو انیے نہ لولیے نہ گنجیے پتہ نہیں میرے کول کے خطا ہوگی اللہ ما فرمایا دوئی نظر اٹھا کے نہیں بیکیا مت گرفت نہ ہو جائے آپ دے سسر حضرت عبداللہ سومی فرمانن جوان اوہت میری دھی آئی اوہت تیری بیوی آئی آپ فرمانن تو سا فرمایا کھچو انی زبان چو گنگیے بیٹا نانا ادھا مطلب ہے نہیں جو تو سمجھ رہے ہوں اچھا بابا جی کے مطلب ہے آپ پہ فرمانن میں جس دید نکاح تیرے نال کیتا ہے اکھا چو انیس تو فرمایا آج تک میری دید نکاح غیر مارم تا نہیں پہی زبان چو گنگی تا فرمایا میری تھی آج تک زبان چو جھوٹ نہیں بولے آج سچ بول دیئے اور ہاتھ پیر چو معذور آج تک میری تھی دیکھو ہاتھ پیر چو گناہ نہیں ہویا میں جوان او تیری بیوی ہے میری تھی ہے او اس وجہ تو کہہ رہے ہم معذور ہے اتنی پاکیزہ عورت ام الخیر نیکیاں دی ماں آپ دا نا ہے ابو صالح نیکاں دا باپ ماں دے تقوی دا عالم اے ہوئے تے باپ دے تقوی دا عالم اے ہوئے تے پھر کیوں نہ عبدالقادر جیلانی پیدا ہوئے آج اگر ماوانے کو جان آج سڑیاں دیاں پارسا ہوئے آج ماں باپ پارسا ہوئے ناظرین سوال نہیں پیدا ہوندہ اولاد نیک نہ پیدا ہوئے حضرت شیخ عبدالقادر جیلانی ولادت دی شب حضرت ابو صالح جنگی دوست نو میرے کریم آکا خواب دے اندر فرمایا ابو صالح مبارک ہوئی اللہ نے تن بیٹا عطا فرمایا اللہ نے تن بیٹا عطا فرمایا میرے کریم آقا دے الفاظ نے خواب دے اندر حضرت ابو صالح نے فرما رہے ہیں یا ابا صالح آتاک اللہ ابنا اللہ نے تن بیٹا عطا فرمایا میرے آقا خواب بچ فرما رہے ہیں اگر جملے سنو فرمایا ہوا ولیو اللہ دا ولی وَمَحْبُوبِ وَمَحْبُوبِ اللَّهِ تَعَلَىٰ میرا بھی محبوبِ اللہ دا بھی محبوبِ اگر میرے کریم آ کر ارشاد فرمایا جمعی میں نبیاں بھی سرداراں اے تیرا بیٹا ولیاں بھی سردار ہوئے گا غوث آزم درمیانِ اولیاء محمد درمیان انبیاء بچپن تو تقوی دا لمحے بے حضرت شیخ عبدالقادر جیلانی ماں دا دودھ پینن لیکن ماہ رمضان سہری تو بعد افطاری تک شیخ عبدالقادر جیلانی ماں دا دودھ نہیں پیتا تقوی اور پریزگاری دا عالم میں انتی رمضان بدل بڑے ہوئے نے بی بی آنیاں نے مسئلے پوچھ دیاں نے دم درود کرانیاں نے سادات دا گرانہ ہے حضرت عبدالقادر ماں دی طرفوں حسینی نے باپ دی طرفوں حسنی نے حسنی حسینی سے یاد دن بھر ماں دا دودھ نہیں پیندا بچپن تو ہی روزے دار نے انتی رمضان بی بی آئین نے پوچھ دیا نے حضرت ام الخیر دی کول تو اڈا کے خیال ہے اج چن چڑیا یا نہیں اج روزہ یا عید سادات کرام میرے کول بیٹھن حاضرین محفل حضرت شیخ عبدالقادر جیلانی دی ماں فرمانیا بی بیوں اج روزہ ہے چن نہیں چڑھے آؤ کیمیں تو ان پتہ ہے کیونکہ میرے لال عبدالقادر نے رو سہری تو بعد تاحال دودھ نہیں پیتا
اللہ اکبر حضرت شیخ عبد القادر جیلانی پھر جوان ہوئے نے 12 تو 14 سال عمر باپ دنیا تو وصال فرما گئے نے ماں ام الخیر اپنے پتر نو دین دے علم لئی الوداع کر رہی ہیں آپ کدیں مکہ پاک اپنا بغداد جیلان باہر نکلے نے بیل دی پیچھے پیچھے جا رہے نے اللہ دی شان ہے بیل نو خدا زبان دیتی پیچھے مڑ کے او بیل آکھ دے عبدالقادر تن خدا اس کم میں کار تنی بنایا بس ایک گل سنی دوڑ دے گھر آئے گھر دی چھت تے آپ چڑھن آپ فرمانن میں اتھو ویکھ دے پیا مقام عرفات وے دے پیا مان ساری گل دسی ماں اجازت دے رہی میرے بیٹے ہن دین دے علم حاصل کر ماں دے جملے بھی بڑے دردناک نیا فرمانین میرے لال شاید تیری میری آخری ملاقات 80 دینار ورثے جو تیرے باپ چھوڑ گیا انہیں کر 40 دینار تیرے ہو گئے 40 دوسرے واسطے گدری دی اندر سی دیتن سلائی کر دیتن اور ماں پہ آنی میرے بیٹے لال جو دین دا علم حاصل کرو آج ساڑا اللہ ماشاءاللہ اللہ ماں فرمائے اچھے لوگوں تو علاوہ کوئی بچہ معذور پیدا ہویا نا ان حافظ قرآن بڑھونا او جی نانے دا بڑا شوق آمین پتر حافظ بندا دادی بڑی دل آو دا تجڑے ٹھیک ٹھاک پیدا ہویا نا صحت مند او سائنس دان بڑھونا او عالم نہیں بڑھونا او ڈاکٹر بڑھونا سائنس دان ڈاکٹر بڑھنا جرم نہیں ہے اچھی بات ہے لیکن جیڑا بیچارہ معذور ہے اپاج ہے زینی مفلوج ہے انہوں در سچ گالے ہونا اللہ ماں فرمائے اے ساڑی ترجیحات حضرت پیر پتھان بیٹھن گل لمبی نہ ہو جائے ایک مولوی صاحب انہوں فرمایا لوگوں خدا کو کم از کم اپنے جیسا تو سمجھ لیا کرو وہ بندہ پڑھ دے لا حول ولا قوت الا باللہ او پیر جی کے فرما رہے ہو اپنے جیا اتنا بھی کوئی بات بخت ہے فرمایا ہاں ہاں میرے نصیحت تے غور فرماؤ راتی مہمان رہے یا صبح اپنے تین روٹیاں بھیجی ہیں ایک نال سوالی بھی بھیجے پیر پٹھان زک اللہ کے نام پر مولوی صاحب چار جماعت چار حرف مولوی صاحب صاحب علم کوئی بندہ سمجھ لاؤ اس سوچا بھی یارے اللہ دینے بیکاریاں بھی آتے آن دی وغیرہ وغیرہ طبیعت بہت جلو سک چلو ہے بھئی روٹی میں تک ہونی کوئی نہیں اس اللہ واسطہ دے چھوڑے واپس آئے پیر پٹھان یہ جملہ پھر فرمایا لوگو اللہ نو اپنے جیتا سمجھ لیا کرو پھر اس پڑے اللہ خولا ولا قوت اللہ بلا کرو مولوی صاحب رہو جی اور میں صبح روٹیاں کتنی آنی ناشتہ جی کی تھی جی ترے روٹیاں میں اچھا تھے سوالی بھی کو گیا یا دو سجیاں روٹیاں تھے ایک باسی جن جیا انجیا سوالی کیا کہ اللہ کے نام پر کیڑی اللہ نے دیتی ہے اللہ دے نام تھے بھئی روٹی اچھا اللہ جی اپنے جی سمجھیا تو جیڑی شے آپن پسند آئیے وہ اللہ دے نام تبھی دے ویا نا آن دیا میرے بھائیو اللہ ساڑے تو بڑا اللہ بڑا ہے اللہ عظیم ہے میں مننا لیکن زندگی ساڑے معاملات اللہ نو اپنے جیسا بھی نہیں سمجھے جیڑی شے میرے بھائیو آپن پسند ہے فرمایا اپنے جیا رب نو سمجھے تو سجی روٹی اس نے بچا دے ویا تو جی اپنے نڑو آلہ سمجھے آنا اس نے کہا یا بے کہ کھا لے تو یہ سارا ہی طول ہے میرے رب میرے پھر دے دے گا حاضرین محفل حضرت غوث العظم دی ماں الوداع کرے میرا بیٹا جاؤ دین دے علم حاصل کرو خوش نصیب ہو ماں باپ جنہ دے بچے حافظ قرآن نے جنہ دے بچے علماء بن رہے نے آپ رست دجارے نے ماں نصیحت دی میرے لال خیال کری زندگی دی اندر جھوٹ نہ بولیں آج پتر امریکہ ماں بھیج رہی میرے بچے میں نے یاد رکھی میرے بچے اپنی بہنہ دا خیال رکھی جائز گلہ نہیں ناجائز نہیں میرے بچے میں نے فون بھی کر دی ہوئی آج عبدالقادر دی ماں پیان دی میرے بچے زندگی جی جھوٹ نہ بولیں دین دا علم حاصل کر لئی ماں الوداع کر رہی ہے رستے تیادرین جیلان تو قافلہ جا رہے بغداد شہر آپ پڑھن جا رہے نے میں خلاصہ پیش کر لگا درین آپ جا رہے نے رستے تے 60 ڈاکو موجودن ڈاکو حملہ کیتا
ہر ایک ڈاکو حملہ کرن دے اندر مصروف ہے ایک بندہ آیا او جوان تیرے کول کوئی شے ہے آ فرمایا 40 دینار او مذاق سمجھ کے چلا گیا دوا آیا اس نو بھی آپ دسیا 40 دینار انہاں کج بھی کدی ہویا اے مذاق کر رہا سردار دے نال انہاں گل کیتی او ساکھے بلو اس جوان نو بلو ان سنگیو ذرا غور فرمانا ایک ولیاں دا سردار ہے ایک ڈاکوان دا سردار ہے دوان دی گفتگو ہو رہی ہے ڈاکوان دا سردار آن دے جوان اے سچ نہ بولے آپ جھوٹ بول دے میں آ تیرا مال بچویں دا سچ بولن دی وجہ کیے او جوان اے گل کیتی اللہ دے ولی اے گل کیتی حضرت عبدالقادر فرماندن میری ماں نصیحت کیتی میرے لال جھوٹ نہ بولی میں ماں نا وعدہ کر کے آیا ہوں میں اپنی ماں دے نال کیتا وعدہ وفا کر رہا ہوں اتنا کلام اچ اثر ہویا ڈاکوان دے سردار رو پھو سکے ہیں یہ جوان ماں دے نال کیتا وعدہ وفا کر رہا اسی اللہ دے نال وعدے کیتے بے وفائی کر رہے ہوں اسے وقت تو ڈاکوان دے سردار تائب ہو گیا آپ نوان دے من بیعت کر لو میں توبہ کردہ میں معافی منگنا اس ڈاکوان دے دوئے سنگی او بھی آن دن جناب اگر ڈاکا مارنی تیرے نال سیاں ہوں بیعت کرن جی بھی تیرے نال اگر ڈاکو آئے سید عبدالقادر جیلانی دی نگاہ فید نال اللہ دے ولی بن گئے نے بغداد شریفہ پہنچنے طالب علمی دورانیہ آپ دا مدتوں 8 سال 10 سال آپ علم ظاہر آسر کیتے جدوں کمرے دی اندر آپ جان دے سن طلبا بیان کر دین اسی کنی سنیاں جگہ دیا اور راہ بڑھاؤ وقت دا غاؤ سارے آئے زاری علوم حاصل کرن تو بعد آپ تا بڑیاں مشکلات بھی آیا نہیں فقر و فاقہ بھی برداشت کی تیر حتیٰ کہ آپ پہ خود فرمانے ہیں فقر و فاقہ دیئے بھی حالت آئیے میرے سنگی جدو روٹی کھان دے سن میرا خود بخود مو کھل ویندہ سی لیکن پتے کھا دن آپ دا وجود بھی سبز ہو گیا کمو بیش عراق دے جنگلت زاری علوم حاصل کرن دے باوجود تگوشہ تنہائی دے اندر آپ گئے نے جنگلہ دے اندر بیاب ہو گیا جنگلہ دے اندر پتے کھا کر زندگی گزاری ہے شب و روز اللہ دی معرفت زاری علوم بھی حاصل کیتے ہیں اور آپ امام الحدیث بھی ہیں امام الفقہ بھی ہیں آپ مفسر قرآن بھی ہیں اور آپ دا جملہ سنون درست تو علمہ بصیر تو کتب لوگوں میں علم حاصل کیتے تھے کتب بن گیا وہاں اور آج کل کی معاملہ پیر دا پتر او بھی غوث ہے او دا پوترہ او بھی غوث ہے سنیو ہوش کرو اگر امام بچانا ہے تو پہچان پیدا کر لباس خضر میں ہزاروں رہزن پھرتے ہیں حضرت غوث العظم دی زندگی پڑھو کتنے سال درس چاپ رولے کتنے سال جنگلت خدا دی یاد چاپ رولے پھر مشائخ اولیاء کرام دی صحبت اچ گئے زندگی گزر گئی اللہ اللہ کر دیاں پھر بڑا مشہور واقعہ کہ 40 سال عشاء دی نماز دے اس وضو نہ صبح دی نماز پڑھی ہے اشاد ابوزو کیتا نا او بوزو قائم ریا انہاں دا بوزو کیوں قائم راندا خوراک اتنی ہوندی جس طرح بوزو نہیں ٹوٹتا آج بھی انتظام ہو جائے موجود دا کہ اے کھاواں تا بوزو رہ سکدا ہے کھاواں تا نہیں رہ سکدا 40 سال اشاد ابوزو نال صبح دی نماز پڑھی ہے کوئی مائی دلال لے آو نا کڑے پا لینا چھلے تا چھلے پا لینا تا مسیتی نہ ہونا نہیں جی نہیں ساڑھے مرشد تے پہنچے گا اس دی میرے قائدن آپ فرمادن میرے ایک بندہ آئے ان بزار 6 مہینے جناب ساڑھے کو پیر آن دن دور دا واقعہ 6 دیاڑے لنگر نظرانے چڑھ دے ران دن نماز ہو نہیں پڑھ دے بڑے تنگ جنگ شہر دا واقعہ انہاں فرمایا نماز بستے آکھی بزرگ نے تا دن اسی مدینہ پڑھ دے پہنچی سرکار آن میرے آقا تو بڑا کائنات اچ کون ہویا
کدائیں میرے آقا نہیں فرمایا، کدائیں غوث العظم نہیں فرمایا؟ آپ نے فرمایا کہ ان کرے نا انہوں نے پیسے دے وے بجناب جلے مدینے نماز واسطے بیندے ہو نا اتھو ہوٹل بھی ہیں تا کھانا بھی کھا لے وے تریا دیڑ روٹی نہ پکاؤ بے جا پیر کھڑوں دا یا نہیں کھڑوں دا سنیو میری کوئی کسی تے تنقید نہیں نہ میں جاندا آپ کس تے مرید ہو نہیں میں جنرل گل کر رہے ہیں میرے بھائیو حضرت غوث العظم دی گیارہویں منان والے ہو زندگی چ خدا دی یاد منائی چالی سال شاد وضو نہ صبح دی نماز پڑھی اور آپ کو پوچھنے حضور پیر کون ہوندا ہے آپ فرمایا مرید کون ہوندا ہے حضرت غوث العظم ہو نہیں ہے تو طالبین مرید کون ہوندا ہے فرمایا جڑا اللہ دا ارادہ رکھدا ہوئے حضرت غوث العظم اللہ اکبر حضرت داتا گنج بخش علی اجمیری آپ فرمانے داتا گنج فالمعجوب دی اندر کہ آپ تو کو پوچھ حضور اے جڑے بھکاری بن کے کچھ اللہ دا نام لے کے سوالی بنے پھر دین بھیک منگ دے پے یہ کون ہیں آپ فرمایا انہاں دے پیر او جڑے مرید لڑیندے پھر دے دور حاضر وچ جڑا مریداں دی تلاش وچ ہے سمجھ لو او پیر نہیں ہے جڑا مولا دی تلاش وچ ہے او پیر کامل ہوندا ہے حاضرین محفل او حضرت غوث العظم حضرت شیخ عبدالقادر جیلانی علم ظاہری دے علوم مکمل کیتے علم باطنی مکمل منبر رسول تے آپ طلبہ فرمانے ذرا غور فرماؤ آپ ہی فرمائے لوگو اگر کوئی ہوا دے اندر بھی اڑ دا آوے اس نو ولی نہیں مننا جے شریعت مصطفیٰ تے او دا عمل حاضرین محفل حضرت غوث العظم منبر تے بیٹھے نے خاموش خطاب کرنا امام الحدیث بھی ہیں امام التفسیر بھی ہیں کئی کتاباں آپ دیاں اج بھی موجود ہیں فغنیت الطالبین فتوح الغیب علماء جان دے نے حاضرین آپ منبر تے بیٹھے نے خاموش اکھاں باندھنے سرور کون و مکان صلی اللہ علیہ وسلم دا دیدار ہویا حضرت علی اور مرتضی بن نال نے بیٹا تقریر کیوں نے پہ کریں دو آپ عرض کر دے نظور اتنے مجمع دی اندر میں کس طرح گفتگو کراں عالم دین محقق مفسر عارف کرم دی نگاہ ہو رہی ہے میرے کریمہ کا فرمایا منہ کھول حضرت عبدالقادر جیلانی فرمانے میں منہ کھولیا سات بار امام الانبیاء نے اپنا لعاب میرے منہ چ ڈالیا فیض نبوت عطا فرمایا اس تو بعد حضرت علی المرتضی تشریف لے آئے فرمایا بیٹا منہ کھول ان فیض ولایت نصیب ہو رہا چھ بار حیدر کرار نے اپنا لعاب منہ چ ڈالے حضور ستویں بار فرمایا نہیں نہیں ات پھر امام الانبیاء نہ برابری نہ ہو جائے فیض نبی بھی پایا فیض مرتضی بھی پایا حاضرین جدو آپ خطاب فرما دینے اے سون چون کوئی نہیں پانچ سو بندے دا اجتماع نہیں ستر ستر ہزار افراد دا مجمع سو سو چار چار سو پانچ پانچ سو علماء کلم نال خطاب لکھ رہے نے اور جڑا بندہ آواز جو ہے پہلا بندہ سن رہا یا آواز آخری یا ستر ہزار ماں بندہ بھی سن رہا حضرت غوث العظم حضرت شیخ عبدالقادر جیلانی آپ خطاب فرما رہے نے خطاب دے دوران بارش ہو گئی ہے آپ بدلاں ول ویکھ کے فرما دین ہوا علینا ولا علینا مراد کیے اشارہ فرمایا چھٹ جاؤ ہٹ جاؤ میں لوگوں کو دین کے لیے بلاتا ہوں تم خیمے ان کو جو ہے منتشر کر رہے ہو ہٹ جاؤ بدلہ حکم دیتے ہیں تے بدلنے ہٹ گئے چھٹ گئے آپ باہر نکلے خطاب تو بعد ایک چیل پرندہ رستے تے مویا پیا فرمائے سنو کی ہوئے لوگوں پوچھنے آپ خیال فرمایا حضور جی لو آپ انگلی نہ ہی اٹھائی یہ پرندہ اڑ دے پہ انگلی دی زد وچ آ گیا ہے آئے آئے آپ نے ٹھوکر ماری فرمایا کملیے میں تو بدلہ نہ لوں تیرے نہ تو ٹھٹا مارے ہو چی چی کردہ فضا میں چڑ گیا میرے بھائیو اللہ
آپ نے ٹھڈا ماریا فضا چین چین کر دوڑ گیا. ایک عیسائی نے بڑا چیلنج کیتا بغداد شہر چوک شور مچا رکھے عیسائی پادری آنے لوگو حضرت عیسیٰ دا رتبہ تہاڈے نبی نالو بلند ہے مسلمانن پیادے بڑا شور مچا رکھیا اے گل حضرت شیخ عبدالقادر جیلانی تک پہنچی ہے عیسائی دا چیلنج ہے اے کلمہ نبی پڑھن والے آو میں جس نبی دو متی حضرت عیسیٰ مردے نو زندہ کریں دے سن کیا تہاڈا نبی بھی مردے نو زندہ کریں دے یا کوئی نہیں. اے حضرت شیخ عبدالقادر جیلانی دے شہر وچ ایک عیسائی نے شور مچا رکھیا آپ تک گل پہنچی آپ بھی تشریف لے گئے جوانی دا عالم ہے آپ اس عیسائی نے نہ گل کر یہ گل اس دورائی ساڑھ میرے نبی دا رتبہ اچا ہے مردے نو زندہ کریں دے تسی قرآن چو نبی پاک دا معجزہ زندہ ثابت کرو مردے نو تہاڈے نبی زندہ کیتا ہوئے اس بدبخت نو نہیں سی پتا مردہ تے او ہوندا ہے جس چ روح آئیے روح چلی گئی ہے ساڈا تے نبی او ہے جن چ روح نہیں انہاں پتھراں کو بھی میرے آقا کلمے پڑھائے نے. آپ نے فرمایا زبان بند کر مردہ نو زندہ کرن دی گل کر ہاں میرا نبی مردہ نو زندہ کر دے کوئی ہے دلیل تے پیش کرو. حضرت شیخ عبدالقادر جیلانی اچھی جگہ تے کھڑے ہو گئے آپ فرمایا گل کر زبان بند کر میں نبی نہیں ہوں میں نبی دی اولاد ہوں اس خاندان دا چشم و چراغ آپ دا غلام امتیاں او مردہ بھی کھانا تیرا کم ہے زندہ کرنا میرا کم ہے تیبہ سے منگائی جاتی ہے تیبہ سے منگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پھیلائی جاتی ہے. آپ نے فرمایا مردہ بکھا ایک پرانی جی قبر وال اس نے اشارہ کیتا آپ نے فرمایا کہ خیال ہے او جو کچھ کردہ زندگی او کردہ نہ آوے ہاں جی وہی کردہ آوے. آپ نے فرمایا تہاڈے حضرت عیسیٰ کی آہ کے مردن زندہ کردے سن اس آکے جی وہ فرما دے سن قوم بحزن اللہ اللہ کے حکم سے اٹھو یہ حضرت عیسیٰ دا موجزہ ہے درست بات ہے. اچھا آپ نے قبر والے اشارہ کر فرمایا قوم بحزن میرے حکم نہ اٹھ. یہ گل میں سمجھا دی حدیث قدسی چاہے کہ آج کل جدید دور کچھ مادیت پرست لوگ کیویں ممکن ہے پہلی بات ہے کرامت ہوندی جڑے عقل وچ نہ آوے. اللہ فرمایا جڑا میرا یار ہوندے نا پھر او ساری زندگی میری منیاں نہ ہون اودیاں میں من سجو او اکھے سی او میں کر دیاں گا اودی جو زبان چ نکلے گا میں پورا کر دیاں گا. گفتہ اے او گفتہ اے اللہ بود گرچہ از حلقوم عبداللہ شود. میاں صاحب نے نہیں فرمایا کہ در مردان دا مل توں ماندہ اے یا درماندہ لکڑی نال محمد بخشا لوہا بھی تر جاندہ. حاضرین آپ نے قبر والے اشارہ کیتا قبر پھٹی تے وچ گویہ دفنا گویہ گون گاندہ باہر آیا زندہ ہو گیا. اللہ دا کرم ہویا نا اپنے پیارے تے کرامت اسی دا نام ہے. اللہ دا وعدہ محبوبا علماء امتی کمبیا بنی اسرائیل تے مصطفیٰ نو تو بنا دے معجزہ جڑے تیرے بلی ہون گے نا جڑے نبیاں نے پہلے معجزے دتے ہے او تیرے بلیاں کرامت بنا کے دے چھوڑا گا. یہ بھی صدقہ مصطفیٰ دا سبحان اللہ.
حاضرینی محفل گبئی اٹھے کیا قیامت آ گئی آپ فرمایا نہیں سو جا قیامت نہیں ولی دی کرامت آ گئی ہے نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں بغداد شہر دے اندر تاؤن دی مرض آئی تون دی مرض آئیے ہر طرف ہزارہ لوگ مردے پہنے آپ نے اعلان فرمایا میرے مدرسے دا کھا رگڑ کے ننو تے لائی جاؤ شفا پائی جاؤ مرض تون دا بغداد پھیل گیا مدرسہ نظامی میرے حضور غوث العظم فرمایا مدرسے دا کھا رگڑ گڑ کے لائی جاؤ اور میرے مدرسے دے کوئی دا پانی پیندے جاؤ تے شفا پاندے جاؤ حضرت شیخ عبدالقادر جیلانی دی ساری زندگی اور پھر آپ ہی فرمایا کہ میرا قدم ہر ولی دی گردن دے آپ نو اکثر بڑی کرامات نے آپ علماء کو سنسو ستر گرنچ بعد نے تری لکھن حضور میرے گھر افتاری حضور میرے گھر افتاری حضور میرے گھر افتاری ٹھیک ہے جی آپ قبول کر دے رہے اگلے دن مسجد بزرگ بھی یار بڑا اللہ دا کہنا کل عبدالقادر جیلانی تشریف لے آئے عرفان صاحب فرمائے کل میرے کور کے گلے کا عبدالقادر سرکار تشریف افتاری ڈاکٹر صاحب کہ جی الحمدللہ کل میرا بڑا اعزاز شیخ عبدالقادر جیلانی میرے کول دعا کہ یار پاگل ہے کل میرے کول ہوا کہ نہیں یار میرے کول آئے آپ دا صاحب زیادہ گزرے بھائی شور کیا نہ کہ جی میں آنا حضرت عبدالقادر جیلانی میرے کول افتاری کی تھی اے بزرگ آنے نے میرے کول آنے یار جھگڑا نہ کرو کل آپ تو افتاری کی تھی یہ گھر ہے جڑا اوزا ہو جائے اللہ اس نے مقام عطا فرما دیندا تو حاضرین پھر ساڈے لئی کی حکم ہے سن حکم یہ ہے میرے آقا دا فرمان ہے کہ لوگوں پھر اللہ خود فرمایا یا الذین آمنوا اتقوا اللہ ایمان والے خود بھی تقوی اختیار کرو وکونوا مع صادقین میرے سچے دے نال ہو جاؤ اچھا یا اللہ سچے نال میرے آقا فرما المرو ما من خبا جدے نال سنگت ہوئے گی جدے نال محبت ہوئے گی روز معاشر اسی دی سنگت نصیب ہوئے روز قیامت گیارویں منان والے میرے خوش نصیب ہو حضرت غوث العظم نہ پیار کرنے والے میرے بھائیو حدیث فرمان حدیث مصطفیٰ تے اختتام کرنے لگا میرے آقا فرما ایک شخص دی اللہ دی ولی نہ محبت ہوگی مثلا توان تمن حضرت غوث العظم نہ پیار ہے تم بیٹھے ہیں نا محبت ہو گئی سب نو محبت ہے نا بھائی اس محبت تے قائم رہو اچھا اللہ دے محبوب دا فرمان سنو فرمایا محبت دو اللہ دی خاطر ہوئی واحد فی المشرق واخر فی المغرب ایک دا گھر مشرق وچ ہے ایک دا گھر مغرب وچ ہے او پیار گیا دوون قیامت آ گئی دوئے صدیاں مدتاں گزر گئیں ایک پہلے چلا گیا ایک بعد چایا اللہ دے محبوب فرمایا لجام اللہ بینہما یوم القیامہ اللہ انہاں دوون قیامت آ دن اکٹھا کر دے گا او بندہ کدی اپنے بل کدی اس اللہ دے ولی بل اللہ دے یار اتنا مقام فرمایا میرے یار سے پیار کرتا تھا میری رحمت کو گوارا نہیں دنیا پر اس سے تو پیار کرے آخرت میں جدا کر دو اللہ رب العزت تو ہن میں اپنے اولیاء کرام اپنے نیک بندن دی سنگت بھی عطا فرمائے انہاں دی سیرت اپنان دی بھی توفیق عطا فرمائے اور ان ہستیاں نو اپنا آئیڈیل بنا کے اپنی زندگی نو بدلن دی بھی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے تسی میرے نال یہ مل کے پڑھنا بن تیل تونڈی بابل دانا بن تیل تونڈی بن پانیوں بوٹا پھل دانا بن پانیوں بن مرشد ذکر چل دانا پڑھئے لا الہ الا اللہ حق لا رسول اللہ صلی اللہ علیہ وسلم